بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ما انتو حن بلابينا ماتماتيكس حساب مادامة كنالك باركيمستري وغري إذا كوكو شيغا من كوكو بلقاضي إنو وحيابا ساين اسكا سودين دورو سيدا بيولوجي كيمستري فيسيكس math ama hisaab ee waxyaabaha diiniga ah ee cilmiga bulshada iyo wax kasto adduunyada ku soo kordha ee insha Allah waxa soo gudbin doona maanta waxaan bilaabaynaa inaan xogaa ardayda meelo muhiim ku ah oo ay xogaa ku dhiban yihiin inaan wax ka sheego maanta marka casharkeena aan qaadan doono wuxuu ku saabsan yahay how to solve quadratic equation سيدي الله حاليا quadratic equation okay وحكا بلابينا factorization factorization of Somali و إسرين وحكا بلابينا factorization أو أف سومالي أ إسرين إسرين أف سومالي أرضي حساب تان حلل آية أما إنه كشف غير الله وحواجب كا إنه ملتيبليكيشن كي يقان إسكو دفشة دا إنه يقان هدوس الأخوانين إسكو دفشة كالجر إسكو در iyo wixii la mid ah duusan aqoonin weliba isku dhufashada duusan aqoonin ma ka shaqayn karo haddana calaamadaha uusan aqoonin marka quadratic equation ka hor qaybinaynaa shan qaybood afar qaybood oo calaamadaha ku saabsan qaabka calaamadoodu ay u kala duwan yihiin iyo qayb ah marka ay maaragtay uu leeyahay coefficient horgale أفضل تان خيب والله أكار سارنا مركو أقايبيني سيارتين ها أغفوذين إذا يويهين لابا بلاس لابا كدر سيدا كانوا كاري إنتر وا بلاس إنتر وا بلاس إذا ينوغدان ماين سوري سو ريا بلاس دمبيا إذا ينوغدان بلاس ريا ماين دمبيا إذا ينوغدان نوغدان لابا ماين إنتر إي إنتر إي إن with coefficient uu ka horreeya horgale tusaale 3x square oo kale plus 4x plus 8 oo kale inta maxaa ka horreeya coefficient marka qaybta waxay noo noqonaya qaybta shanaad shantaas qaybood ayaan ku falanqayn doonaa ama uga hadli doonaa ashiradan taxanaha ah ee hadda bilaabay maanta waxaan ka hormaraynaa markii labada calaamadaba ay yihiin laba positif ama laba qudar ah sidee loo xaliyaa okay example x square plus 7x plus 12 ayaa lagu yiri factorization ku samey isirayn ku samey waxaan raadinaynaa ama aan dheegnaa laba tiro oo markii la isku dhufta keenaysa 12 laba iyo toban markii la isku darana keenaysa 7 meeqa tiro ayaa jirta oo markii la isku dhufta keenayso 12 laakiin isku darkooda waxaan ka rabnaa inuu keeno 7 bal aan fiirino tirooyinka 12 waxaa keeni kara hal lagu dhuftay 12 waxa keeni kara 2 lagu dhuftay 6 waxa keeni kara 3 lagu dhuftay 4 tirooyinkan ayaa keeni kara 12 laakiin isu geyntooda aan aragno 7 ma keeni labadaan isu geyn labadaan haddaan isku darto waxay noqonaysaa 1 plus 12 waxay noqonaysaa 13
سورجل ما لابد أن سوكي تو بلاسيس هاي نقول إيه سورجل ما لكن لابد أن هديلا سكوت أفتح لبيت ما هو هديلا سكوت أنا سبعة ما تري بلاس فور يسوع سبعة تو هو كوريت غابكاس أيا مغاربا إن أتقول هذا الشيء لابد يترو لابد يترو وصل إلي بلاس 3x بلاس 4x بلاس 12 هذا هو تلعب اللعبة أي أنا سوي غيرنا لابد أن نعيب على الx أنت معك وبار x x سكوير ولكن من x لو قلت x ما دام كان قولي على x من هذا بنا كوب الحيو مع عرا متى عرا واك بلاس إكس كان بنا كوب هذا مع عرا تري هل أنت بلاس كان بيت لولا يا يا لولا ترى فور فور كان بنا كي أنت فور وغيري أفر وغيري أفر يا أفر سلبها يا إكس أسوار أنت أفر وغيري 12 مارك 4 لو قيمي هو 3 انتر 3 لابد أن نعيش إيجي إكس بلاس 3 إكس بلاس 3 ميت كان صاب ميت كان هاري ديغو إكس بلاس 3 إيا إكس بلاس 4 براكت كان جيل وكاس جوابت خاب كاس أيا الله حاليا quadratic equation qaybteeda loo yaqaano isgaraynta ama factorization ka another example aan qaadanayna example labaad way بحاجة لسي كسو غاب اكس سكوير بلاس 8 اكس بلاس 16 مركة كوات واحد لها داي لابد ترى او مركة لسكو نفتكين هاي لح يطمن 16 مركة لسكو دارنا كين هاي 8 16 تروين كاول رادين ميقا ترى واحد اكين اسي 16 1 times 16 2 times 8 3 كلمات جدا كيريس 4 times 4 3 كلمات جدا كيريس مايا تبالي كان هدين الاسكوتر لابد هدين الاسكوتر تتبقي تبالي كيري لماذا هذه الاسكوتر تبغي كيري؟ مكا تانا سورة كلمة كوستن 1 بلا 16 17 كيريسة معقول ما 16 انا الكرمة تان 2 بلا 18 كيريسة سورة كلمة لكن تان 4 دا 4 كوتر 8 كيريسة وميتا كوريكتيا مكا تانا الغادرين مع سمايري لامك ميدول بأكس تعال وعلي غاي 4x يا 4x هدي لو سكوتر 8x اي لو كيني افرفور لامك كان عطابن كان عطابن كان كريه بدل انت انكو بدل كاني كان عطابن سيرو مصوخو اكس سكوير بلاس 4x بلاس 4x بلاس 4x بلاس 16 هذا براكت جيل لغلبه لغلبه نعيبه لغلبه x انت لغلبه x سوى سكون افتوى ميت بنان جادان جيل ميلا هار x كان واضح معاها 4
انت لما تلو ميت كيرا بلانكي جيني ياير يعني تولي افر افر انت افر وغيري افر يافر كواسو بحر ناسو عارة اكس سيستين ديفايد باي فور فور حتى لما تلو براكي تو اسوكي ميت كنسل كنسو هاري صوني مو اكس بلاس فور اكس بلاس فور كان براكت كان جيل سيلاس يكسر نماتي انسر كي او جواب عالي اكس بلاس فور اي اكس بلاس فور قام كاس اي الله عليها كوادراتيك اكويشن خير تيسو كواد او اه مكي لبنا عامل ايهين بوزيتيف يا بوزيتيف ان شاء الله هدي الله ادمو سي فضل ايا كوبري دورا كوادراتيك ايكويشن او اردينا انت بدن اد اي اد او دبتي شنطة قيبوت افرتان قيبوت يا مركي كوفيشن تي اما هورجالي وكو ريو هدي الهي رادو لسعو عشرادة سوسعو دي الهي رادو كو حرنو صاحبنا اسي شيرجري لايك iyo subscribe kana iga bakhil because adiga lacag kuma fadhido anagu waxa weyn ee tareysa igana faa'iideeyso insha Allah ta'ala assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.